ہاں؟ اللہ، شاباش، شریں چکے۔ لکھو بم، لکھو۔ ناکو دست ملائیں گو۔ جوڑے؟ ناکو دست ملائیں۔ چطورے، وشے؟ لکھو بم، لکھو۔ بم، بم۔ بم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ سلام۔ جوڑے؟ جوڑے، جوڑے۔ چائے کار۔ نہ، نہ، بنا رحمت، بنا۔ اچھا، چائے۔ بڑا مکن۔ ما ہمیشہ ہنی لوگا چاہ وارتا پیدا۔ رحمت جان، تو تی حالت تک چا، تو تا کجام حالت تک تو قربان؟ آخر داد راست گوشی۔ آخر تاں کدینا تو تا چو پریشان کنے؟ تئی پریشان بیگا آ شتگیں پدا نیاینت۔ ما زاناں تئی واسطہ آسان نہ انت، بلے تو کمکے وت فکر بکن۔ یار ماسٹر، من چون کناں؟ من ہر چنت کوشش کناں کہ بے حال بباں، بلے بے حال کت نہ کناں۔ اے لوگ، اے در و دیوار پورا منی ورگا کایاں۔ من نزاناں منی وشی ءَ کئی شومیں کارچے نظر لگے۔ اے دراہ منی بلاڑی پولیں بہت کاراں کہ من ہرچی ءَ دوست داراں، آ منا یلو کنت رو۔ من شومی ءَ ماسٹر، من شومی ءَ۔ رحمت جان، ماسٹر راست گوشی قربان۔ تو اے بہادریں ورنایے۔ تو وترا چو بے ہمت کنے، گڑا برکت جان ءِ حال چی بی قربان؟ رحمت جان، تو بس مئے سنگت نہ ئے، من بہ باں یا آخرداد بہ بی، تو مئے دوست ئے، مئے برات ئے۔ مئے دوئینانی یک گپے بزیر، تو دگہ سیرے بکن۔ تو ناکو گزی کستریں جنک شمسکا گوں سیر بکن۔ اے ڈولا تئی ویرانیں لوگ، تئی ویرانیں زندگی پدا آباد بنت۔ برکت جان ءَ ماتی مہرے رسیت، آ ماتی کمی ءَ محسوس نہ کنت۔ آخر تک کدی نہ چو وتا بزگ کنے تو؟ چی گوشت یار ماسٹر؟ من دگہ سیرے بکناں؟ پہ خدائیگی من پہ برکت جان واسطہ ماتوے آورت نہ کناں۔ و نہ من تلملا بیہال کت کناں۔ من وتی دراہیں زندگی تلمل یادان سہارا گوازیناں۔ و برکت جانا من مات ءُ پت دوستی ءَ دیاں۔ ما یہ مات کمی محسوس بیگا نیلا ماسٹر۔ بس یکی گپا مگوش کہ من دگہ سیرے بکناں، تلمل جاگہ دگری بیاراں۔ شی مات ہم منا ماسٹر، شی پت ہم منا۔ او چک وطن کو دینا۔ من پت زندگی آئی ورنائی گم و رنجانی دپار بی۔ آئی وتی گم و درد وتی دلا داشتا۔ من مات و پت دوئینانی مہر دا۔ وتی ارمانی ندر کتا پہ من۔ من رست و مزن بیتا۔ من پتا من سیر دا۔ منی ہر تمنائی پورا کا۔ خدا من چہ توفیق دا بیتا۔ تو من سک دوست تے۔ پرچا کہ تو منی چک ئے، تو منی اولاد ئے۔ بلے اے گپا من بے حال اتاں کہ ما ہم کسی ءِ چکاں، من پتا ہم منی ضرورت ئے۔ من اے گپانی ہچ پرواہ نہ کو۔ ہرچی منی جناں گوشت، ہرچی منی سانگ بنداں گوشت، ما ہما وڑا کو، ما ہما وڑا کو، ما ہما وڑا کو۔ ہے کہ بیچارگیں رحمت تو پیر بیتہ بلاڑی پول۔ ہچی نی دھمکی نی مئے نہ کنے۔ برکت جان، چما آب ریشم کبلگا۔ گوشی منا زر نیے۔ من کدی زر بی منی چکا۔ چم کپا سچنی دومکا۔ واجو، واجو، من شدیگاں، اما گپ نہ کنگوں، گودے بستگاں، کجا روگیں؟ قربانا، تئی مات من سوج داتا۔ سوج دئیگ زمانہ و نہیں۔ زہر کتا گوشی من رواں وتی مات لوگا۔ واجو، واجو، ابا پیداکیں۔ بلے کہ تئی ابا، من ترا ٹیلیفون کتا حال دات کہ تئی پوا پر کے۔ ابو من پہ چی بیتا؟ ہر وہدی من لوگا در کایاں، تو تئی نشہ شروع جاک و سلواتا، شما میراث ہچبر بہر نبی۔ شما منی زندگی عذاب کتا، منا بس ساہ کشگا ہم شما نیلے۔ من نظر دکانا سنبھالاں، اگر شمارا۔ منی چو برکت جان، من و ہچ نگوشتا کہ ایشیا ٹیلیفون کتو ترا حال دات و منافقی کتا۔ من ہمے گوہ وارتا کہ بلوچی گداں شما دوچے تناب جالاراں 10، 10 ہزار کلدار دے دوچے دور دے۔ منی چو برکت جان چور وے بزا کشی سرا۔ گورکامی لٹکی پنجابی گداں۔ اے پنجابی گد قربانا مئے نہاں، مئے و بلوچیاں، ما بلوچیاں توکا زیبداریں۔ ما ہمے سوجانی دیاں۔ زہر کتو شیروں وتی مات لوگا۔ اے من چی بکناں قربانا؟ بہت کپتا نیکی جنکے، مرچی من باں یا آئی بیتیں۔ منی زندگی عذاب کتا شما دوئے نہ وا۔ یا؟ برکت جان، برکت جان، پہ خدائی۔ برکت جان۔ چاراکو، او چاراکو، کجا شتہ تو؟ برکت جان، برکت جان قربان۔ پہ خدائی، پہ خدائی قربان، منی خاطر کی جان بکا۔ یا جان من تو، مرچی من باں یا نیکی جنکے۔ یا آسمان دلا رو کتا۔ اے نہ قربان، برکت جان، ما شما را عذاب کتا۔ شما تو من تکلیف داتا، من رواں قربان، من رواں قربان۔ یا اللہ رحم، یا اللہ رحم۔ شہراتون! او شہراتون! دروازہ پچ کن، برو نا، یہ! شہراتون! یا اللہ، ما زا شہراتون روچ نہ روچ کاری داری۔ ہر رو نیکیا گونا کہ بیا منی زامت ہوں بھی نہ آیا۔ دات ہوں بھی نہ، من چوک دیمے چیتر۔ من جوستا نیکی ترا خدا کن۔ ترا وتا چار چوک ہست، وتی دوست من ہر رو مئے لوگی آس مان داشتگ نیکیا۔ من درکار ما قربانا۔ ہو، تم پا کپا۔ واجو، واجو، بیا، بیا۔ چابرے من پہ۔ منی ابو ءِ گپاں گوش دار۔ گپاں گوش دار۔ دگہ گپاں تیتا ہاں قربانا۔ شراتون تو زہر ئے، شراتون تو زہر مبے۔ من پہ تئی کلاگ گرگ ءِ ہاترا تئی سرا زہر گپتگاں۔ تئی جنک بارگا منی دست پرشاتاں، تو لائق جنگا ئے۔ شراتون زہر مکن، مات میتگا مرو، من بے تو وش نبی۔ شراتون منا تئی سرا سوگندے، اللہ من مسکرائی کتا۔ منی جان پہ تو شریں نادانی ئے۔ تو دا مسکرائی کتا، من دلا من مسکرائی کتا۔ اے، شاباش شمارا۔ نہ شما مرد جان مسکرا کنگا ات ئے۔ شما چی گوشے؟ من دل کنگا اتاں؟ من ہم مسکرا کنگا اتاں۔ من ٹک نہ کناں اے لوگا۔ واجو، واجو۔ ہاں، منی پہ ولید جان۔ اپو چی بی تو منا نیم راہ اوشتائینت؟ واجو، واجو، من وتی قلم مرچی پدا بیل کتا۔ شاباش منی پہ ترا۔ ہر رو تئی قلم و پنسل منی پہ لوگا بیا حالا۔ تو پہ تو ماٹے وتی۔ تئی پہ برکت جان کسانی ہنچو بیتا۔ ما چا گندی رنگ زیر منی پہ۔ تو برو وتی قلم پنسل زیر بیا۔ ما اوشتاتگاں ماسٹر راہ سرا۔ ہلت کن برو۔ نابود۔ واجو، واجو، ما نکاں۔ ہر رو قلم پنسل بی حال اشی۔ یا ربی۔ ہر روی نیک بات۔ پنسل و قلم لوگا بی حالا۔ اللہ شی عمر بہت بدیات۔ یا اللہ، یا ربی، یا اللہ۔ چوکاں مات گیشیناں تو تیار کناں پہ اسکول واسطہ۔ منی نشارا چوکی سودنی۔ بس تب جاکا۔ ما کی سوج دیاں، پوچاں چہ ما رواں وتی ماتا۔ نزان۔